السلام علیکم سنگت، میں تہاݙا نیاز مند صادق کمانڈو۔ اڄ زبردست شاعری گھن کے تہاݙے نال حاضر تھئے ہیں۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے ہیں شاعری۔ میݙا چن پردیسی وطناں تے ول جلدی آ، عید آ ڳئی ہے۔ نئیں تیں بن عید گزر سڳدی، ہݨ دیر نہ لا، عید آ ڳئی ہے۔ جیویں سینگیاں عید دے خوش تھیسن، اونویں عید کرا، عید آ ڳئی ہے۔ تیݙی تانگھ دے وچ نت شانی ہے، آ مونجھ لہا، عید آ ڳئی ہے۔ تے کولر لیک ہائی، وݙے تھی کے نکھڑݨ توں اوہ بچپن ٹھیک ہائی۔ تیݙے چھلڑے چھلڑے والاں دے تھئے جڳ تے چرچے عام ہن۔ جݙاں کھول کے ٹردیں والاں کوں مر ویندے لوک تمام ہن۔ میݙے ہونٹھ پیاسے رہ ویندن، رڄ دشمن پیندے جام ہن۔ ہک معنی تیݙا چن شانی، اے سارے لوک غلام ہن۔ تے پتر اناراں دے، ݙکھ ساݙا سݨ سݨ کے روندے پتھر پہاڑاں دے۔ ساکوں وسدا ݙیکھ تے چن دلبر، کیتی آن تباہ ودے رلدے ہیں۔ ہے پن منگ تے گزران ساݙی، کر روز صدا ودے رلدے ہیں۔ نئیں ساکوں سکھ دا ساہ ملیا، نئیں ساکوں سکھ دا ساہ ملیا، ڳئی سکھ توں چا ودے رلدے ہیں۔ ساݙے شانی ہر جا دیرے ہن، اساں ہر ہک جاہ ودے رلدے ہیں۔ تھوڑی تھوڑی پیتی کر توہین غریباں دی، سرعام نہ کیتی کر۔ تمام دوستیں دا ٻہوں مشکور ہاں۔ میرے چینل کوں لازم سبسکرائب کریسو، سپورٹ کریسو۔ اللہ حافظ۔